زور سے بولو۔ 25%۔ نامنظور، نامنظور۔ بلوچستان employees and workers grand alliance ضلع کیچ کی جانب سے مرکزی مطالبات کے حق میں بوائز ماڈل ہائی اسکول تربت سے احتجاجی ریلی نکالی گئی۔ سینما چوک سے شہید فدا چوک تا تھرمیٹر چوک سے تھانہ روڈ ہوتا ہوا پریس کلب کے قریب احتجاجی مظاہرہ کیا گیا۔ احتجاجی ریلی اور مظاہرے میں مرد اور خواتین ملازمین کثیر تعداد میں شریک تھے اور بیوگا کے ضلع کیچ کے صدر سبزل خان، جنرل سیکرٹری محمد اقبال، پروفیسر گلاب احمد اور دیگر رہنماؤں نے خطاب کرتے ہوئے کہا کہ بلوچستان کے ملازمین کے 25% الاؤنس اور دیگر مطالبات کی منظوری تک احتجاج کا سلسلہ جاری رہے گا۔ بلوچستان ءِ جو پسماندہ علاقہ ہستاں، ڈسٹرکٹ ہستاں، آنی جسے خوردنوشی جو سمسا، آ انتہائی سر مہنگا ہاں۔ 2018 الیکشن ساری آ 20 کلو والا آرت ءِ قیمت جسے 1200 روپیہ، مرچی 2300 ہیں، 2300 ہیں۔ روگن کوکنگ آئل کی جسے آ 100 بوتا، مرچی 400 ہیں۔ تو جسے شکر جسے 65 کلدار بوتا، مرچی جسے آ ترا 100 چی برز، 100 چی برز۔ میڈیسن سر ہمیں وڑا 300% جسے میڈیسن چے بوتا۔ مہنگے جسے آسمان گپ جنتے۔ مئے وسائل چیا، مئے ریسورس چیا، مئے ریسورس سب ملازمت ہمشی رہے۔ دومی بارڈر ہیں سر، ادے مردمانی غریبانی ذریعہ معاش بارڈر ہیں، بارڈر بند ہیں۔ بارڈر پر بھی مئے ہمسایگ ملک ایران چی تیل کہتے ہیں، آرت کے، شکر کے ملازم چلا چی مستفید بھی فائدہ رسیتے ایرا۔ تو پنجاب سے نچونا، پنجاب کر تجیم وسائل موجود آ۔ آو تک ود کے تنخواہ نی مطالبہ بھی آ گوشدار بیتی، سندھ بھی، بلے بلوچستان گما پرچا؟ بلوچستان شہر صوبے اور مئے گما ملازم گما سوتیلا سلوک پرچا؟ گوستگیں روچا کسے بلوچستان اسمبلی آ، بلوچستان اسمبلی یک ممبر یا پولیس ءُ لیویز ءِ تنخواہانی 15% بڑھائینگ ءِ قرارداد پیش کو، آ متفقہ صورت ءَ پاس کو۔ سکیں شریں گپے، ما وش بوتاں، بلے من گوشی ہمے مئے رکن اسمبلی کہ مئے تربت ءِ کہ اودا موجود آں، گڑا تربت ءِ یا تیوگیں بلوچستان ءِ، اے ایشو چونکہ بلوچستان ءِ کہ آہاں بایدیں اے دگہ گونڈیں ملازمانی ہم ہمے مسئلہ بزرتیں کہ آہانی ہم 15% اضافہ، بلے بدقسمتی آ ہمے گپ نہ جا۔ خیر، ہچ ایشو نہ، بلے ما کہ ہستیں نوں وتی تنظیم جوڑ کتا یا الائنس جوڑ کتا کہ چہ تیوگیں بلوچستان ءَ مئے تنظیم ہستیں بیوگا، بلوچستان employees and worker grand alliance. نوں ما ہمے پلیٹ فارم ءَ وتی جدوجہد ءِ آغاز کتا۔ اے مئے مرچی اولی ریلی ات، شما دیست شریں وڑے ءَ کامیابیں ریلی مئے برجم داشت۔ چدو پد کہ ہستیں 15 تاریخ ءَ مئے کہ ہستیں پروگرام ءَ ما کہ ہستیں کوئٹہ رواں، ما اودا کہ ہستیں وزیر اعلیٰ ہاؤس ءَ گھیراؤ کناں۔ تیوگیں بلوچستان ءِ ملازم آہگا ہاں، تیوگیں بلوچستان ءِ ملازم کاہاں۔ انشاءاللہ ما کہ ہستیں وتی انونیں 15% ءَ او پاری واماں، پاری 10% واماں چہ بلوچستان گورنمنٹ ءَ چہ قدوس بیزنجو ءَ ہر حال ءَ گراں۔ منتواراں۔ تو لہذا ای مابرا کنگا تنیگا ای مردیں آدم درتکگا۔ اگر نہ مارا مجبور کنا، مئے لوگ ءِ سجی جان و چک ما درسن روڈ سرا کاراں، یا مئے مرگ یا مئے زند، مئے انحصار کہ کنا، ما ڈیپنڈ کنا مئے تنخواہ سرا، وہدے تنخواہ نبی مئے زندگ بوگے دے، مئے چکانی زندگ بوگے چینج سے ضرورت ہے۔ لہذا ما وہ سرکارا ما ملازماں، مارا ہڑتال ضرورت نہیں، مارا روڈ آئے ضرورت نہیں، ما سیولائزی کو ما، we are educated persons۔ مئے پروفیشنلی مئے کار ما ونڈو را بوانی نا، ما گوں کلاس مشغول ببا، مارا چے تو روڈ سرا کارے، چے مارا مجبور کرے ایرا۔ تو لہذا ڈسپیرٹی الاؤنس بیوگا ہے، جسے مزن ڈیمانڈ ہے، ڈسپیرٹی الاؤنس ہمچو جلدی شما کنے، کم از کم ملازمین کہ بے چینی ہستاں، یہ پریشانی ہستاں، آن چی چیز بچنتے۔ ما یہ گپے گوشی گپا ختم کنا۔ ہمیں وزیر اعلیٰ، ہمیں وزراء، اے کہ ہر چیز ہستاں، ایشانی مردم ملازم نیاں، ٹیچر نیاں، کلرک نیاں، ڈسپیرٹی کے الاؤنس کے منظور بھی ایشانی فیملی فائدہ نسی، وتی شمار درستیں فائدہ رسی، سوسائٹی درستیں مردم فائدہ رسی، پرچہ گڑا شیئے جسی تال مٹل کنے، لیت و لانے سر کار زورے اور شی نوٹیفکیشن نہ کنے۔ ما امید کنے وزیر اعلیٰ بلوچستان عبدالقدوس بزنجو ءَ را کہ تو وزیر اعلیٰ نیاتے، تو بلائیں بلائیں گپ جا ملازمانی حقا، تو مارا یقین دہانی کتا، نو تو وزیر اعلیٰ ئے، وانندہ وزیر اعلیٰ ہے، سمجھداریں وزیر اعلیٰ ہے، نوں اے غریبیں ملازمینانی حقا بدے، جائزیں مطالبات پورا بکا۔ من میڈیا شکریہ ادا۔ الٹیمیٹم دیا ہے اور عہد کیا کہ اگر مطالبات نہ مانے گئے تو کوئٹہ سمیت ہر ضلع میں تالہ بندی، قلم چھوڑ ہڑتال کی جائے گی۔ اگر حکومت نے اس کے باوجود بھی ہم ملازمین کے مطالبات نہ مانے تو بلوچستان بھر کے ملازمین کوئٹہ میں جا کر مطالبات کی منظوری تک دھرنا دیں گے۔ اس لیے حکومت کو چاہیے کہ وہ بغیر کسی تاخیری حربوں کے ملازمین کے پہلے سے طے شدہ اور جائز مطالبات کی منظوری دے اور نوٹیفکیشن جاری کرے۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔